kala socotaa meel kasta oo dunida ka joogtaan. Waa 5/11 sanadka 2024. Halkani waa Brit Somali TV, waa barnaamijkeenii subax wanaagsan Soomaali Maxamedey. Qodobada barnaamijka daawad yar idin ku haynana waxaa ka mid ah dalka North Korea oo tijaabiyay hub halis ah, dagaalka bariga dhexe oo cirka isku sii shireeraya, iyo Iran oo qarka u saaran inay cad goosato. Dhanka kalena waxaanu eegi doonaa arrimaha ku gadaaban doorashada Maraykanka oo saaka ka bilaabatay guud ahaan dalka Maraykanka. Waxaa la sheegayaa inay tahay doorashadii abid ugu adkayd ee Maraykanka soo marta waayahan. Si aanu haddaba daawadeen qodobadaas, waxaan uga ogaano Ustaad Maxamed Cawaalo oo nu cabaar kala baadnay ayaa haata soo noqday. Rugcadaagii soo rogaal cilmi maqli jirtay. Laabtana waxaa ugu dhagan waa ujeedaan oo daliil waxay u tahay inuu soo codeeyey. Qeybaha dambe aanu ku ogaan doonaa. Ustaad, waa ku soo dhaweynayaa, soo noqo. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. عبد الحافظ أديقا يبهدا بريس سومالي تي في دا ودايا شبوان وان دوهي وان سود وينيا هاوشي كامباين كوما كوما قناع عبد الحافظ ولالا أدق با كجري رحيك سودو دا ودايا ديكونا سودو وادا ملك ستور دوني دا كجوكتا شركة دا اسمها قريها عصر قاي مارا لكسري هومس ليمتد وحي برشادة سومالية دوغو بشارين إساين أي بلوضي مشروع إمارة هايتيس oo laga bilaabay xaafadda Kilimani gaar ahaan wadada Dennis Brit Road. Dhismaha mashruuca Imara Heights wuxuu ka kooban yahay laba blog oo kala ah A iyo B. Dhismahan cusub waxa uu ka kooban yahay 3 qol plus DSQ ama qolka shaqaalaha, cabirkuna waa 190 isku wareega, 4 qol plus DSQ ama qolka shaqaalaha, cabirkuna waa 280 isku wareega, 5 qol oo WKSA plus DSQ ama qolka shaqaalaha, cabirkuna waa 320 isku wareega. Sidoo kale gurigan waxa uu ka kooban yahay istuusaar iyo 4 penthouses. Dabaq kasta waxa uu leeyahay masjid, madarisa quraan, supermarket, wiish xawaare sare leh, kaamirooyinka ammaanka CCTV, baakinka gawaarida, goobo caruurtu ay ku ciyaaraan, hoolal, jiim ama goobaha jimicsiga, iyo goobaha dabaasha oo u kala soocan rag iyo dumar. wixii faahfaahin intaa dheer waxaad kala xiriiri kartaa telefoonada shaashadda kaaga muuqda. Wahagaag daawad yar, aad iyo aad ugu mahadsantihiin waqtigiina Ustaad. Haddii aynu toos uguda galno, North Korea waxa ay tijaabisay hub halisa oo il gaara lagu hayo xilliga lagu soo beegay, iyo hubka ay tijaabisay iyo ujeedada ay ka leedahay waa maxay? North Korea horta ujeedada ay ka leedahay anu waan oran karo haddaan anu eego xagga maaragtay geopolitically. Horta ujeedo khalkhalin weeyeen dalka Maraykanka iyo regionkaba South Korea iyo Chinaba. Ujeedadoodu horta reer galbeedku iyagaa sameyn jiray wadanada khalkhalin jiray oo meelaha dhowrato sameyn jiray. Iminka waxaad moodaa nimankii iminka iyaga in la fahmay ciyaartoodii. Marka waxa lagu khalkhalinayaa doorashada iminka Maraykanka ka socda, iyo ujeedaduna ay tahay in front badan lagu furo Maraykanka oo ku jeeda iminka maaragtay Gaza iyo Ukraine. NATO, wadanada NATO dhan baa la idhaahdo, waxay rabaan inay khalkhaliyaan, ay jeediyaan, aad bay se uga cabaadayaan reer galbeedku. Waliba Japan oo waxay tuureen sida aad sheegtay misilo ballistiga kuwa North Korea ay tuurtay oo badda Japan ku tuurtay, iyo iminkana xitaa militarigii South Korea aad uga walaacsan yihiin. Laakiin Maraykankii meel u mara ma jirto. Waayadii hore wuxuu mari jiray siduu culays u saaro kolna wuxuu u mari jiray China, kolna Russia. Labadii dalay loo mari jirayna iminka looba marayo. Waxaad moodaa inay ujeedadu khalkhal la gelinayo iminka iyagaa xaggii difaac gala iminka reer galbeed, khaasaan Maraykanka. Waxaanu la soconaa arrintaanuna imaanayso xilli la leeyahay ciidamada North Korea ayaa dalka Ruushka gudihiisa ka dagaalamaysa, hub baa la geynayaa, NATO-na walwal fara badan ay ka qabto, iyo South Korea saa sheegtay. Soo dhow, horta North Korea markay nuclearkeega test garaysay iyo dagaalkii sidaan xaggay Iranba ka hadlayba waagii hore geopolitically balance of power bay yimiday. Sidii hore ee maaragtay iminka North Korea loogu handadayo ma jirto. Waayadii hore iyadaa la handadi jiray diyaaradaha casriga Maraykanka ku dulmari jiray, baddooda la gaari jiray, dhoolo tus baan sameynayna bay odhan jiray iyo South Korea. Waa runtaada waxay, laakiin sida iyagu sheegeen, weli North Korea, xukuumadda North Korea may caddayn
لكن وحده عيدن بيجي روشكا هذي سجينا وح عصب ما هو رجال بيت وح يسمين جرين بيهم كسمين يا بدنا هذا كلام عشان نرتقي واي وهاك هدي أي نو أي نو هوب كاس شورت رينج ميسايلز كا الجنتالا ده ردي ده أي ردين أيجو محينو خلاص عنا سامين تأليه هنا خلق الكلام ده ليه وحي سامين تاسورت وح عصب ما إلى مدة تمام كسنة ودب بيسبع سبع سنين لكن وحي حاجة كالعداد يكتب دالك جابان ومدد ربي يقوبا ربي إن لو قرادو إن نيكلر سبيستان يي حاجة كالعداد يكتب أي دانو تحي ودود دي دي أحي إن نيكلر لو قرادو أي دعي كرتا لكن ماشي وحي أغبق يانا إميكا دان لغو دك دقن نورد كوريا ما مركا وحي أغبق ديغان تحي إن إيو ريقل بيت كي هاور كي إنتي لك هاي باسيفيكا أما مارتين بريغا دحي أي كل هنجرين واحد مودعين وصوير عليه وأي واحد يمد واحد إلى إكليبريم واحد إلى وهديت والله ما كان عارف وإن مركع إني كلا كلا لكلا الدوكسيدا ولا كلا الدوكسيدا وأي أنت أسوأ حين حسوسني سأحد كور هذا هالكلام كتير إيراني نيوغلير سمي ستو إن لك لو وعد أي سبب يسأيات تري نيوغلير كإيران حاجة أيوة مريا قرما أي سي إيران دجال كقاريسا وحين كوجر الناس عادية هرئة دور شلو مراكن كقبل عبتي وحال سادر لي إن مراكن كدور شديسة أي خلق الجرين دون تو أو مركز أي وار القاري دون تو حل جبرنا مش كان أندوم إن أنا ما أعرف إن أرنتاس دقيقة كسر وحبايس بدلي كرسولو طبعا ها هرتا إيران ما قرنا يسوع ووحين هو قرنا إن شرعية دي وحي كمته ودنا دي سياحي إن هو كان نيكلر كعين كاي على سبيل مركز إن لا استعماله oo ay reegabeed ku isticmaalaan UNT iyo wadanno badan lagu horkeeno maraba oo Israel ba way waligeed booy dafirijir dafiradi bi ku jiraa laakiin waxa taas ku tusayso daliil u ah in lagu soo degdegin hadii kale lagu soo degdegina ashay dhibaato xitaa way arkoosatay Israel ha ila do fiirsada wadad badan qaar qaar ba xitaa laha way ciyaarayaan oo mid yar wax ciyaari ma socotay walu qaddub almasid weeyey لغداسي وحوي إن مر إيران ما ربطوا إن إسكاليشن سميسو إريه ده سو دقيا إن مرايكا كون إنت وحوك أرضيا إنه صاق على دجال لكن نتياهو بره مركا طبعا واحد مودا حاجة قديه ده أما برجع حاجة قديه ده إنه يسبدل من دونها ده طالع تاسينا وحي كاني دون تاسانا نو أركيا دون إلى تو ستيت سولوشن كإن قسم كل قناة إسرائيل waxaan dhici doona dawladda waxa dhici doonta Netanyahu marka dawladda soo socda imi kadar xitaa waxa aad uga u dhaleeynaya laba raisul wasaaro hore Olmert Norden iyo raisul wasaaraha waagii 2006 oo 10 ka raisul wasaaraha hadii ay isbulla 10 ka bartay iyo Ehud Barak oo la dhibaatadanba maanta dawlad ma badbaadinayna wax inaan badbaadina Israel waya haday san ku socoto نتنياهو يكسترميز كيسا أم حجر كيسا وحي كانان إن إسرائيل هاليس قليان وحد شاكتي إن two state solution كي عما فلسطين إلا يغلي روحاتن أي دو ده هاي رجل زايشة هرنا كقيلنا يان أو أورا لين يان ليهن إسرائيل نتنياهو والله يخبطو لكن وحي نوغنا هاي عدي دون تابع إسرائيل حكومتو إن حلو حكومي دي سنجيهن وأهلا مرة بفلسطين اللي يقليلين أردت أكون مقاتمي هذه وإن مقاتل لكي قصب بكل قدونتا وحي من دون إن لايسبا بإيو أنبا أي أقبلان يقو هرتا سيدي دبا واسدا تشكتيو زاينيستيقا فاونديشي كوبا أنبا أي بلا حقا حتى كمجيو ونقا بقول شركة هذا اللي The Greater Israel إسرائيل تمارتي إسرائيل وين لكن ستاسي هده طوله ما إيمانيسو ويقول وحي وقوتها بجرين وحي لقى إلى الانجري ودنا ده مارت مسلمين تا إيران هده تاي تركيغا إنه تكنولوجيه ده خوبكا إنه يقاران وخوبكو هو لقى إيمان جري لكن إيران وحي فرصد هشي مانتا إنه نقطو دلالكا خوبكو وليبا يغو سمايستا دولو توسنوي دغالة دي ميكا عشي نوتيه يغو عقودو ده أولوه وحي هايد ودولو توسنوي هايد waxaa la istusaa ciidanada military ahaan waa iyada qulaydo aad loo qada waan garaaci karaa meesha aan rabo
مركز دي بلو جوكسيري إلى يمكن حتى حزب الله جاي كل كوره أيجو ما ليتور رسالة وأنا حسوس تاع كول هاللي وحبك بقى هذه دورة باكلها محايا لي إسرائيل ديس أدفانتج كمان تهيسة اللي باتهيسة يو حوق ساري جدي عيدا كا هركا يا رضا كوميت تلقلين با إنا عيدا كردوكا واي واي ورا عيدا نضا 1967 كي تضيبي لحظة كي مرقو جمال عبد الناصر وضح لكاها يي أوغادين إني كأت كان كران مركا يا رضي مساري دوكا يا لوردن أول بربريين هدي تروح حوق ساري إنا عيدا كأركا لكن عيدنا كدولكا أم بإنفلتريك أد بوغنديتا مانتا أي حزب الله أمريكا إسكويت عيدنا كدولكا كور رايدا ولا واحد قوية ما لي توري سبوا أنا أري أكلها ويك أم بلبا ويك تضباط أم بلبا تضباط يا كهل دهنا مانتا وين مقطع ولا جبيه ما سوق على كران حتى واحد تمدد تكنولوجيا كانوا حكيم ده إيران واحد تمدد إنا درون لقو قراعه قريب لتيام وكنا سري إمك إسقي ما سري حماس حزب الله بنكر كجرا أو شركة ما قبضة لو قلنا إمك حبي سري نقول كوزي كشرا ها ويروح وكبر قيا هدي تقول تكنولوجي قبل يسوق عليه عبد الحفيظ وح بس بدل الكويت يعني ميلتري تكنولوجي يا على واقع مركب واحد كأذك تاعي أو هم كأذ هيستو هيسن لكن كل مركو يسوونه كسوق غالي كله نبي جريدة صاحبي كتب هذا نبي جريدة كتبت هذا ولا هذا واحد كتب هذا نبي جريدة حديث مرايكن كوسن سود حقلن إيه حلف ديسا إيران إيه إسرائيل كريه اللي إسكود دايو سداء أيام سلا هذا حلق حاجلو نقطة أرتا إيران ويسك عليني لكن كل أنا أرتا مكمل دين يعني ويكون قسمين إن إسرائيل مرو بالدفاع هسيد أديت الساعات تاسد عضو دقال كوب الله رانيا وحنا قندونا دقال كيورته حق إلهي سبحانه وتعالى إلهنا وقرآن كنا وش هاي إن حقه وكب لامي دونه دقال كيس الدحاد ويسكوب بديري دونه دقال كي آخر الزمن كالله يسكوب هبي تانا وقت جهان مريكان يري قربت كلا ديار ما ويا ريجي كا شدال ككسر بحيو يروح بعمشر مريه بليون صدال سبحان الله وحصل إبي كنا بحوتي تخاتك تاجين هدو إيران دقائق أي بلاريس. وياك. قبل قبل دي قرارات كي مريكان كايا جوكتا إن دورشة أي أساك كبلاوة مريكان كا إن سوور جون نغسي وحنا يسنا مدوسة ده دقيقة خير بس سوور جون نغسي ماشة دورشة نبالي صور عدينا قولي ستالو مريني يصير إيه وليبا إن جروب كي مسلمين تو بناء يتاجري أشياء ده أو حامر كان لون كوميتي أو حتى رأي مؤقته إن العقلو كلا فرنية سيدة واربعين وشيء يسولو وارد هذا ورد عبد الحافظ وهذا كل بلعبه ورد السيد أكتر هذا رأيت يكتبه أروى صور عدية بشي كون جديد من عدية إنت هردعي عدية سنة وحالة صادالي ليا إني ورد النكت ونقيهين لكن حسب يدا هذا يكتب حسب والبوحو ليا نقع بدلين لكن أنا شخصيان وحدة كرتين عن قلدة ميكروب اللي هذا بعد هبين ده بوقت كان ونوجان كرنا ونوجان دون ندوي ليلة واحد أوران كرا يسقو إنه كبديو هدو كبدينا مارجين يد كبدينيا لكن س وارت إنت على حسوسته دورشوي كي ماذا تني ماذا وآد لوس وحي آد نلو عبس قبة وري بقولوا يك آد وحلو عبس قبة ديمقراطية إللي في يوم ما صوب حي وأكو هلايا أوباما أنا حي بيل كلينتون بار هاي لكن سيدا اتشيكتي قولادا ليرهدو ان كوميتد ناشونال كامبين نمن يهبلو المسلمين العرب يا ميشيغان كبلاوي اد بان اوغو فرحسرا لكن نيمكا ماركان اركاي ورالادا سو بخايه خاصان ميدل ايست اي جرايد ليرا ما لكلي جيبي وا كخوم هاي لكن سو waxay tusay mareekan maanta xuduud siyaasadeed maxay yeelay labadii kun iyo 16kii party ka saddexaad aba jilistan ee raahdo waxa uu codayay 5 milyan ba mareekanka codaysay 5 milyan ilaa 700 kun gaaraysa waxa uu codayay michigan marka bal dadkan ee gaar ah lagu hayo taas maanta aan rajaynayaa inay soomaalidu fahmaan marka aybaka anuu waxaan u soo codayay ee xisbiga saddexaad waliba marti jilistan qarbayay ee baratay codkaagu waa iska toortay أبا هل بعاد يقولي صورة بس ده ما
مسلم كان انا اني لكن دغال غزه له جوج ما جوجين هي كتري كمال حارس ما جوجي كرو من جوجين يو الى حماس لباب مركا قف كستون مسلم ما انت لبدن لبدن كل يبقى دغال كويس وديا حسوق وسي وديا مركا وان انت ان سويدينا الى هي مكويدينا يا امه مسلم كان حسوق ادغوا ادو قديشين كوي حسوق سؤال هذه دوي ويدا وضي الملك صدر ذلك الجوكتان وين سؤال ويدا معرمة وحوالد عسرة وحن تدي قلبية ده ومدى الصومالية وحي عام كتهاي أذيك وفنان ده يو أمانة ده كان يسكارك معرمة وقعان تديجيتالك يحوالد ده أمل كعم فرنك سودواد هذا بك لسو ديا جوجل بلاي عن أب ستور معرمة أب. Episode 2.